السلام علیکم دوستو، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ خوش ہو؟ راجدھانی دی کہاݨی شروع کریندے پئے ہیں، سفر کریندے پئے ہیں اسلام آباد دا۔ سفر وی کروں تے نال نال تہاکوں راجدھانی دی کہاݨی وی ݙسوں۔ سب توں وݙی خبر اینجھے ویلے جیڑھی ٹاپ ہیڈ لائن ہے، او ہے وزیر اعظم شہباز شریف، وزیر اعلیٰ پنجاب مریم نواز تے آرمی چیف سید عاصم منیر دا دورہ سعودی عرب۔ سعودی عرب پہنچن کل شام کوں۔ انہاں دی سعودی ولی عہد شہزادہ محمد بن سلمان نال وزیر اعظم دی ملاقات تھئی ہے۔ اوں ملاقات دے وچ جناب عالی باہمی دلچسپی دے امور، بیان ظاہر ایہو ہی جاری تھیندے، باہمی دلچسپی دے امور تے تبادلہ خیال تھئے۔ پاک سعودی سرمایہ کاری تے تجارتی امور تے وی گفتگو تھئی ہے۔ ملاقات اچ پاک سعودی عسکری تعاون کوں فروغ ݙیوݨ دے حوالے نال وی تبادلہ خیال کیتا ڳئے۔ سعودی ولی عہد سعودی عرب وچ پاکستانی کمیونٹی دی نمایاں خدمات دا اعتراف کیتے تے انہیں دی فلاح تے بہبود کیتے اقدامات ودھاوݨ تے اتفاق وی کیتے۔ آرمی چیف جنرل سید عاصم منیر وی موقع تے موجود ہن۔ وزیر اعظم سعودی عرب وچ عمرہ ادا کریسن، روضہ رسول تے حاضری وی ݙیسن۔ ایہی خبر جناب عالی سعودی عرب توں، وزیر اعظم شہباز شریف دے دورہ سعودی عرب دے حوالے نال۔ ایں توں علاوہ پالیٹکس دے وچ ظاہر ہے قومی سلامتی کمیٹی دے اجلاس دے بعد پاکستان تحریک انصاف دا جیڑھا ایں اجلاس دے وچ بطور جماعت شریک نہ تھیوݨ ہا، اوندے اتے ڈسکشن جاری و ساری ہے۔ وزیر اعلیٰ خیبر پختونخوا علی امین گنڈا پور نے رات جیڑھا ہے انٹرویو ݙتے ٹی وی چینل کوں۔ انہاں نے آکھیے جو 9 مئی کوں جیڑھے واقعات تھین، اوندے وچ پارٹی دے لوگیں جیڑھا ہے، او پارٹی پالیسی دی خلاف ورزی کیتی ہے۔ عسکری تنصیبات تے حملہ کرݨا پارٹی پالیسی دا حصہ بالکل کوئی نہ ہا۔ پارٹی پالیسی دے خلاف جیڑھا کجھ وی تھئے، اساں اوندی مذمت پہلے وی کیتی ہے تے ہݨ وی کریندے ہیں۔ پارٹی، اوں آکھیے میݙیاں ڄنگھاں چھکن، پارٹی واسطے جو کجھ کریندا پیاں، کوئی 1% وی نہیں پیا کریندا۔ انہاں اے دعویٰ وی کیتے کہ وفاق دا سارا زور پی ٹی I کوں دٻاوݨ تے پیا لڳدے۔ سیاسی استحکام کیتے بانی پی ٹی I Imran Khan کوں رہا کرݨ ٻہوں ضروری ہے۔ دہشت گردی دے واقعات دے اتے انہاں دا آکھݨ ہا جو دشمن دے کولوں 34,000 جنگجو ہن، جیندے وچ 11,500 ساݙے علاقے چ آ چکن۔ بارڈر دی ݙوجھی طرفوں 22,000 جنگجو حالی وی موجود ہن تے او ایں تانگھ اچ ہن، او کہیں ویلے وی بارڈر ٹپ کے میݙے صوبے اچ، خیبر پختونخوا وچ، سارے علاقیاں اچ آ سڳدن۔ ایں خدشے دا اظہار وی علی امین گنڈا پور نے رات کیتے۔ تے وزیر اعظم دے مشیر رانا ثناء اللہ آکھیے جو تحریک انصاف دے بانی پی ٹی I Imran Khan دے پرول تے رہائی دی درخواست اگر پاکستان تحریک انصاف دی طرفوں آندی ہے تاں اساں اوندے تے غور کریسوں، درخواست ݙیسن تاں ہی وزیر اعظم نال ڳالھ کریسوں۔ ایویں تھی ونڄے تاں کوئی مضائقہ کوئی نہیں۔ میں سمجھداں جو عمران خان صاحب کوں اگر پرول تے رہائی ملدی ہے تاں ساکوں ایندے وچ کوئی عار کوئی نہیں۔ لیکن انہاں اے وی آکھیے جو پاکستان تحریک انصاف دے جیڑھے بانی چیئرمین ہن عمران خان صاحب، انہاں ہمیشہ ذاتی سیاست کوں قومی مفاد دے اتے ترجیح ݙتی ہے۔ بے گناہ لوگیں دے خون دی مذمت کرݨ دا مقدمے نال کوئی تعلق کائنی۔ دہشت گردی دا کوئی عذر نہیں ݙتا ونڄ سڳدا۔ خان صاحب نے حالی تک جعفر ایکسپریس تے تھئے حملے دی مذمت نہیں کیتی۔ اے ڳالھ جناب عالی رانا ثناء اللہ صاحب نے کیتی ہے۔ ایں توں علاوہ آصف علی زرداری صدر مملکت پاکستان کوئٹہ دے دورے تے ہن۔ انہاں آکھیے جو دہشت گرد عناصر کوں ہر قیمت تے شکست ݙیسوں۔ دہشت گرد قوم کوں تقسیم کرݨ چاہندن۔ صورتحال واضح ہے، ریاست راہوݨے، دہشت گردی دے خلاف جنگ جیتݨی ہے، ٻیا کوئی آپشن کوئی نہیں۔ حقوق اساں ݙیوݨ چاہندے ہیں، حقوق کھسݨ نہیں چاہندے۔ اساں حقوق ݙے کے ہی لوکیں دے دل جیت سکدے ہیں۔ کوئٹہ اچ امن امان دی صورتحال تے اجلاس تھیا، بلاول بھٹو وی اجلاس دے وچ شریک تھئے۔ وزیر اعلیٰ سرفراز بگٹی آصف علی زرداری کوں صوبے دے وچ امن امان دے حوالے نال بریفنگ ݙتی۔ آصف علی زرداری آکھے جو بلوچستان انہاں دے دل دے قریب ہے، صوبے دی ترقی تے پائیدار امن چاہندے ہیں۔ انسداد دہشت گردی ونگ کوں جدید اسلحہ وی فراہم کریسوں۔ اے ڳالھ آصف علی زرداری نے رات کیتی ہے۔ بلوچستان وچ ایندے علاوہ ہک خبر I am F دے حوالے نال ذرائع توں آندی پئی ہے، او ہے I am F دے مطالبے تے درآمدی ڈیوٹیز جیڑھے ہن او گھٹاوݨ دا فیصلہ کر گھدا ڳئے۔ ایں فیصلے دے نتیجے دے وچ گݙیاں سستیاں تھیوݨ دا امکان پیدا تھی ڳئے۔ آوݨ والے 5 سال دے وچ اوسط درآمدی ٹیرف ہک تہائی کم کر کے، ہک تریہائی کم کر کے، مطلب محض 7.1 فیصد تک گھن کے آندا ویسی۔ فیصلے دے اثرات سب توں زیادہ معدنیات تے آٹو سیکٹر تے پوسن، مطلب معدنیات دے حوالے نال وی چیزاں سستیاں تھیسن تے آٹو سیکٹر دے وچ وی جیڑھے گاݙیاں دے پرزے آندن، گݙیاں آندن، او ظاہر ہے سستے تھیوݨ دا امکان ودھ ڳئے۔ بظاہر اے چنڳا فیصلہ ہے۔ او لوگ جیڑھے آوݨ والے سال دے وچ گݙیاں گھنݨ چاہندن، انہیں واسطے حوصلہ افزا خبر آکھ سکدے ہیں۔ رات اسلام آباد دے وچ اپوزیشن جماعتیں دے رہنماواں دا اجلاس تھئے۔ اے اجلاس مصطفیٰ نواز کھوکھر دی طرفوں گرینڈ افطار ڈنر دے موقع تے تھئے۔ مولانا فضل الرحمان، شاہد خاقان عباسی، پی ٹی I رہنمائیں سمیت ݙوجھے سیاسی اڳواݨ وی شریک تھئن۔ اپوزیشن اتحاد اچ جماعتیں دی شمولیت، اتفاق رائے تے مشاورت تھئی ہے۔ مولانا فضل الرحمان اتفاق تے آئین دی حکمرانی کوں مسائل دا حل قرار ݙتے۔ ٻی ہک کل شام دی خبر ہئی، او بڑی انٹرسٹنگ ہئی۔ او ہئی پارلیمان دے وچ پبلک اکاؤنٹ کمیٹی دی طرفوں۔ پبلک اکاؤنٹ کمیٹی دی چیئرمین ملک جنید اکبر جیڑھا ہے، کل توشہ خانہ دا 1947 توں گھن کے ہݨ تک the record جیڑھا ہے، او طلب کر گھدے۔ پبلک اکاؤنٹ کمیٹی اچ ریکارڈ دی عدم دستیابی تے اعتراض دا جائزہ گھدا ڳئے۔ سیکرٹری کابینہ آکھیے جو جیڑھے تحائف آندن، ویسے ہی توشہ خانہ اچ رکھ ݙیندے ہیں، کیویں تصدیق کر سکدے ہیں جو او اوریجنل ہن یا کوئی نہیں؟ کمیٹی توشہ خانہ تحائف دی تمام نیلامیاں دی تفصیلات وی منگ گھدی ہے کہ اے توشہ خانہ دے وچ جتنے وی تحفے تحائف آندے رہ ڳئن، 1947 توں گھن کے ہݨ تک، او کݙاں کݙاں تے کیویں کیویں نیلام تھئن، کون کون خریدار ہن تے انہاں تحفیاں دی کتنی رقم قومی خزانے اچ جمع تھئی ہے۔ اے سارا ریکارڈ کمیٹی نے منگ گھدا ڳئے۔ ہݨ اے ریکارڈ کݙاں کمیٹی اچ ویندے، کݙاں نہیں ویندا، ایندا حال حویلہ جیڑھا ہے، او تہاکوں ݙیسوں۔ عید دے اتے پنج خصوصی ٹریناں چلسن۔ پاکستان ریلوے شیڈول جاری کر ݙتے۔ پہلی ٹرین 26 مارچ کوں کراچی توں لاہور روانہ تھیسی۔ 26 مارچ کوں ہی کوئٹہ توں ٹرین پشاور ویسی تے 27 مارچ کوں کراچی توں سرگودھا تے لاہور توں کراچی ٹریناں ویسن۔ اے ہے جناب عالی ٹرینیں دا شیڈول۔ تے ایں توں علاوہ جناب باقی خیر خبراں تہاکوں ݙیسوں شام کوں، کیڑھا حال حویلہ ہے جو وی ہوسی راجدھانی دے وچ۔ راجدھانی دی کہانی دے وچوں اڄ ایہو کجھ۔ ویندے ویندے ارداس ایہا کریساں کہ ایں ولاگ کوں شیئر لازمی کر چھوڑائے۔ فیس بک تے ݙیہدے ٻیٹھے ہو تاں فیس بک تے شیئر کیتی ونڄائے، یوٹیوب تے ݙیہدے ٻیٹھے ہو تاں یوٹیوب تے شیئر کیتی ونڄائے، چینل کوں سبسکرائب کیتی ونڄائے جے حالی تک سبسکرائب نہیں کیتا تاں۔ اگر ایکس یعنی ٹویٹر تے تساں اے ولاگ ݙیہدے ٻیٹھے ہو تاں ٹویٹر دے اتے وی شیئر the option موجود ہے، ری پوسٹ the option موجود ہے، کمنٹ تے لائک the option we موجود ہے۔ شام تک میکوں ݙیسو اجازتاں، رب سوہݨے دے حوالے۔